ركبت؟ لا بعد دقيقة. خلاص تعال ساعدني لك عصيت. بديت توصل؟ وين نزلت؟ رب الحلو. بديت توصل ولا لا؟ اوه يلا ابدي. بديت تصوير؟ بديت، يلا بديت سباق، بديت تصوير. ايه ايه خرب بن لا اقدر يصير. لا هسه شنو الخبطه؟ لا لا اندعمت ابشرك انتظرني والله، هذا غير عادل، غير عادل والله. يلا لا انتظرني. يلا بشوفك بكره طبعا. دقيقة دقيقة، تعال ننزل نركب سيارات لأن أنا مالتي سريع، أقدر أطلعك بهواي. يلا بعد بدها تمشي سريعة. دقيقة دقيقة، تعال سوا ننزل، وين ننزل؟ ورا الجسر. نبدل سيارات؟ لا ما يحتاج. يلا دقيقة، هاي وقفت وقفت. شو تريد؟ نبدلهم نبدلهم نركب عاديات. قومي بابا ما صدقت. كيف أقدر أصدق؟ هسه تندعم. قلت لك ما تلاحق بيه، نركب سيارات عادية. تشوف المسافة اللي بيني وبينه؟ تشوف المسافة اللي بيني وبينه؟ ايه شو السبب؟ من وراك. يلا شو على شو اندعمت كانت تتحول صبح كانت ايه ايه يمي يمي. What the fuck؟ تعال تعال خلينا نبدل السيارات عاديات. وينها؟ لا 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 اشتك. لا من المطمن حاط سيارتك قبالي. خرب منه. وين ركب سيارة ولا تمشي؟ نفس سيارة مال سباق. شرفك؟ والله. انت ما شفتني كنت مقنص؟ واقف ليك واقف. سلم على مؤخرة سيارتي. بعد 1300 متر تقريبا انا وصلت. تبعيد علي تقريبا. تقريبا. لا لا يا ابن الموتور خرب لنا وخر. دقيقة سيارتك سريعة تطلقت. اخ دعمت. اخذ السباق؟ ضربت بعيني. حلبي. لا لا خبرت بشجرة. لا لا غيرت طريقي بشرفك انتظرني. والله ذاك خرافي، لكن عملت بعدين دعمت بشجرة كانت طبية سيارة تنزلني من الدرج وتغير اتجاه كله. هاي كلتي. بعد قد تصل 500 متر. 400. خرب يومك والله ظلم. دعمت بشجرة بعدين طبت بي سيارة نزلت من جسر. خرب. وهسه وصلت؟ وصلت. لا ايه ايه انا وصلت قبلك. خرب بنا. هسه انا ليش نزلت من السيارة؟ يلا اشوفك تجي. خرب يومك. دقيقة. وينك؟ لا نزلت. يلا بديت؟ Okay. هو fuck. شاحن 10 باش. صاحبي المهم شرطة تضحك. يلا نشيك. هذا اللي كانوا لاعبين بهذا بس نسعى به. بالضبط. تعال نقطع نسور. دقيقة خلي اطلع. يلا خلينا نقتحم سوا. نقتحم قلت نقتحم. عندك هاي تكشف اماكنهم كلهم؟ شلون؟ هاي تكشف اماكنهم كلهم. ما ادري، لا. لا لا لا، خلاص شلون؟ تستخدم طلق لنفسك. خلاص فصل والله. فصلنا. شايف كتلنا. ايه ليش تستخدم طلق؟ ما استخدم طلق، هو ضربتها الرمانة ما تنفجرت. قصدي سويت لها exploding. يلا نسوي فد strategy tactical invasion. وينك؟ دقيقة. يلا بعد ما نازل. ليش؟ يلا نزلت، انتظرني لا تروح. هسه انت الجو ايش عندك؟ يعني مغيم وضباب يمكن. انا مطر. اي مطر مطر مو ضباب. بحال المصلي بدي اشوفه. دقيقة دقيقة خلينا نستعمل التليفونات، خليني اجيب تليفون وياي. يعني شو اسمه؟ قصدك الهاي؟ التليفون هاي نشمره على مود مثلا يغيرون اتجاههم. مو غيرون اتجاههم ويروحون على التليفون. وش يعني عندك نظرة للاشياء؟ ليش ابالك؟ 25 سنة يحب ويجوك. اكو واحد راح اروح اصفي. تعال تعال وياي تعال وياي. تعال اثنين اثنين اثنين. تعال بسرعة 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 يمي. جيت؟ باوع تعال شيك على ابو القمصلة الجوزية لو الازرق. انا الازرق الجوزي. okay. قتلته؟ ايه. بس حسوا. ما اعتقد، تعال خمسة. دقيقة دقيقة خليني اشمر تليفونه والذبه بعيد. لا ما اقدر ما اقدر. انزلهم جوا. حكشفوك حكشفوك. لا لا لا. لا لا ما تكشفون، اي كشفون لك. ما انتبهت عليه. انت كشفوك؟ لا لا. انت كشفوك لك مو لي. ما لك كشفوك انت لا لا. ما كشفوني هسه كشفوني. ليش تستعمل يا انا قطعت عليه اتصال. Wasting time والنت ما ادري ايش بيه. والمرة الثالثة ما اقدر نصور فيلم. ليش تقطع بالتسجيل؟ لا بس تصير جلتشات حلوة، اذا كاس السمينة قاعدة تركض تبطنش بمكانها. بق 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 بق. غير الانترنت. وجي وجي لفه. حط نفس طريقة الاقتحام، okay؟ okay. احتاج كم تليفون اجيب. بس وفتشي كانت مو لما اثنيناتنا جيتنا سوا؟ انت قصدك هذا اللور device؟ بس ما شاء الله يصير عندك يصير lag خرافي. يعرف هذا واحد يصعد فوق انتظره، هذا واحد يجي يمكن عمره يصعد فوق. يصعد، خلنا نقتحم حق كيفك، خل نصفي الجو جو. بس اقتله قبل يعني بدون ما تخليه ينكشف. اكو اثنين اكو اثنين، انا حقتل قريب انت تقتل بعيد. اوف للبعيد منه. اكو واحد يمك. لا يا هو. لا لا كتبت الجو. الساعات من طبق هنا. بس. راح ينزلون. نزل واحد. يمكن واحد ينزل. نزل واحد، نزل واحد. اقتل اقتل. okay. اكتله اكتله اول ما يطلع. بعد okay. او شوف، لا تستعمل طلق، عوفهم يقتلونه، لا تستعمل طلق. شافوه؟ لا ترى اشوفه قاعد ضرب فيهم من جوا. صمتتهم. لا شك يشوفون يعني اللي فوق. انت ماكو واحد ماكو شيء. بس اسكت. هذاك واحد مدرع. طبيت لهم واقتحمتهم. شيت لهم حبه. بقى اخ على الباقي. تعال هذا اللي ورا تحرك. واحد هنا اللي ورا. انت وين طفرت؟ قتلت ال target. ماشي target يمي. target okay بطل. هسه شو نسوي؟ يلا. target وين؟ وين خاطر؟ هذا. ها فزنا okay. 66 نقطة صارت عندي. يعني هسه نروح بغير على غير وحدة. كيفك يلا. Let's go. نروح على يلا اشر. وحدة بالنص جوانا بالنص. اي اشرت عليها. صارت بين قطارة. اي شفتها شفتها. okay؟ بس ثواني هاي هم رسائل والله على الفيسبوك والقرآن. بس ارد عليها وننطلق، لا اتحرك. يعني شلون؟ اوقف تصوير؟ لا لا توقف تصوير. بس خل اشوف هذا اذا يريد. okay، انت تتحرك؟ لا انزل جوا اتحضر. okay يلا. مو سيارتنا اكيد راحت. لا سيارتنا طبعا راحت. كل خوش لامبورجيني حلو. تعال تعال. انت صعدت؟ ركبت موتور يعني؟ motorcycle. لا تقول لي صعدت السيارة. صعد السيارة. خرب فاصلك سريع. كلاك خرافي نعم. خرب من شنو هاي سيارتك؟ سيارتك شنو يا حبيبي؟ ضربتني بعين. يقول علي انا اضرب عين. هاي قال لك مصطفى؟ اي. انا قلت لك على ما اعتقد مو؟ تمام. وين يابا؟ وصلت الله اكبر الله اكبر. وصلت فزت فزتك فزتك. انت بديت قبل بهواي. لا ما بديت قبلك. أنا طلبت ماطور وصعدت ورديت على الرسالة. الزعمة كل شوي. باي لا دبسيس. يلا let's go. خلينا همين لا تقتل اي واحد، خرب منه. اضوج من هاي لا تقتل اي واحد. جدا. مملة. ما نقدر نستمتع. احلى شيء القتل. ولا هذا تشوفني sorry. ايش بيك معود؟ هذا لازم منك يشوف منك. ما قتلوك؟ متت. طبعا اني قاتل. ايه. شيت مصلح. تقاتل؟ راح استعمل الاسلحة. الله اكبر الله اكبر. استعمل الاسلحة، استعمل. والله ما اعتقد. استعمل استعمل، خلينا نصيبكم بالاسلحة. شلون قتلوني؟ واحد من ورا غدرني. عيب عليك. غدرني شو اسمه. انا انصب عليهم طبعا. لا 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 لا. لك نزلون قبالهم خرب. بس شلون مجموعة مال حلوين راح افجرهم. الله اكبر خرب، قتلتهم ومتت. نعم على لشتك. شنو؟ ببقى بس اثنين ثلاثة كلهم وراك. هاي شو صحتهم كلهم. لازم هاي لازم ما نستعمل اسلحة؟ طبعا ما تدري do not kill anyone بس take down. عبالي انت قاعد تستعمل فما نخسر. لا حبيبي يعني ما نخسر خلاص. كله take down حبيبي. okay يلا كله take down. يلا وينك؟ هو باع اللمبرقينة مالتك الصفرة. Wait me please please please. انت 100,000 واحد يكشفك دام. لا لا هسه على كيفك، هسه اشوفك معاذ الوش دوكسي. والله استخدم كاميرات مثل اوادم تلقي ال target. لقيت هذا المكان مو مال اول مرحلة يمكن؟ تقريبا مرحلة بالبداية مو اول مرحلة. اقتحمت انا. الله اكبر الله اكبر. اصبر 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 خلينا نسوي tagging نلقى كل. راح اشوفه كشفه كل شوي. اول واحد سقط. لا ما كشفني. ما في واحد فوقك. مو انا عندي lag ما دا اشوف لما يباعون علي يعرف. انا اقول لك انا. اصبر اكل اول واحد. اصعد؟ اي اصعد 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 اصعد. لك ليش؟ لك ما دا صعد. شنو؟ لا لا تصعد لا تصعد لا تصعد لا تصعد. هجيك. لا لا لا. What the fuck؟ جيت جيت. متت خرب. غير تعطيني معلومات صحيحة. انت مش سويت وصعدت فوق شفت انا من متت. انت قلت لي اصعد. اصعد بس دست غير دقمة. دست هاي ما شنو خليتهم ينتبهون. okay هالمرة انتبه اعطيني ارشادات صحيحة okay؟ يلا انا داراك بالكاميرا طبعا شي. انت جربت بالسالفة. بس حلو مال هيك يعني تعطيني ارشادات ما ادري شنو. لا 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 لا. انا دائما اطب tactical يعني اسوي. ستة ماكو ما عندك. نزلت انت لو لا؟ نزلت ووصلت يم المكان. صدق؟ ايه وستة بعد. لا تروح. ايه نزلت نزلت. تمام بس اطوف الواي فاي. شو طون تحذير اول ما نزل. ايه قال لك انت كلش متاخر. دير بالك تسويها بعد. دقيقة دقيقة هسه جيتك، خذ لك كاميرا بين ما اقتحم okay؟ خذ الكاميرا اسوي scan. جيتني جيتني شنو جيتني؟ جيت دشوفنا؟ اي باع هاي اول باع انا اعلمك شلون، باع اول باب راح اهكرها. تبعتين؟ اي دبا اصور. اي باع فتحتها. هسه نروح نقتل هذا اللي ورا البراميل. واحد باعك ايضا. اروح اقتل هذا ورا. لا لا اكو واحد شمين وراك. heavy ثلاثة زبان عليك. كشفك واحد، نعم على اشتك. مو قلت لك اقتل ذاك اول. انا قلت لك انت واحد بالنص. لا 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 اشتك. اقتلهم اقتلهم بالطلق، اخير مرة احب اعذرهم، اخير مرة بس اقتلهم. انت نشتني ليش؟ اقتلهم بالطلق. اسف اخير مرة بس اقتلهم بالطلق خليني اعيد. قتلته؟ لا لا لا، اشتك انت. بحب من هسه نبدي بالبداية. شو اسمه، انت تقول لي ترشدني ودا اقصر ارشدك الى طريقه صحيحه، okay؟ انت ماكو تستمر، ما ادري صوتك ما يتاخر عن ما اقول لك انت لحق مكياج فيك وزرني بالسالفه. لا، اخير مره، اخير مره ارشدني، okay؟ صدقني هالمره اقدر اسويها. صندحي. صدقني صدقني، الله عليك، خير مره. حتى السيارة اختفت ما عندنا. شنو اختفت؟ سيارة؟ يلا اشتري لي غيره، اشتري لك احلى لامبورغيني. نعطيني لامبورغيني. يلا شو وداك انت؟ يلا جيت هسه انا اشوفك اللعب. ثواني هسه جيتك، جيت جيت جيت، ثواني اخذ لك كاميرا. ما اخذ كاميرا، دبا عليك. okay. وينك؟ انزل انزل نفس مكانك. ايه okay، اول باب اهكر هاي كالعاده. زين اسمعك وجهي، يلا يلا يلا. ايه باع معاد الوزوكسي. يلا اقتل وراها، بعدين اطلع اروح اقتل ذاك ال motherfucker. هذا ذاك واحد اللي فوق. لا مو اللي فوق، اقتل. ديباع، لا واحد ديباع اللي فوق. هذا بصفك، اجاك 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 دك بالحلو. على سوالف. شلون كشفني؟ اي اللي انت قباره. شلون كشفني؟ يلا حساعدك انا من فوق، اسوي لهم هذا اقتل واحد، انا حساعدك منه. okay لا تستعمل طارق. انا بس الكاميرا دا استعمل. okay اذا شوفنا؟ تتبع عليه ولا لا؟ لا ما اقدر لان الكاميرا بعيدة شوية. اكو كاميرا تقدر. اي جيتك جيتك، يلا بس هذا راح اساعدك فيه. هذاك واحد هنا واكو اثنين بصفك منه. لقيت target، لقيت target. اي يلا ال target قدامك. عافية. ذول اثنين عوفهم بعدين. شلون يلا عليك. يمشي ال target. يلا ال target. وهذا اللي سوى ما انتبه. احسن يلا. شو اسوي؟ لازم نشرد من المكان، بس انا ما راح اشرد. هو ثلاثة سوق. طقهم بالدين. اسوي له هذا. ثلاثة ولا راح اموت، ما اعتقد اقدر. لا تقدر تقدر، اقتل. متت متت، قتلت اثنين ومتت. يلا جيت عشان اثنين الباقي. يلا اقتلهم بين ما اجي. Give it up, he's gone. واحد جوا. وفي هذا المطر هو قتلني، لا هو قتلني. لا لا واحد اللي فوق. لا يمي يمي، هذا هو، هذا قتلني. بطل حقه. Nice. Yes good job. مسك شفونه عشان اسوي double skill. Okay هسه نشوف. نروح اكو وحده لي جوا يم محل اسلحه. اشرت عليه؟ ايه يا ما سيارتي. Get out! No! Are you kidding me? Damn it. Get out! انت ما صعدت وياي؟ لا. سباق سيارات بطيء. والله انتظرك من تجي، انتظر الخسران دائما. ليش ما تجي؟ اوي ورا بعضك. انا فزت. قوم بي. انا فزت. وعش سويت؟ خرب علي. هم no use of weapons. هذا الشيء طبوه بالسيارة. هذا من سبب يعني. انتظرني. لا تستخدم any سلاح. ايه نقول له روحك اوقف مكانك، اوقف لا كشفوك. okay. كشفوك. لا طيح الله هذا. لا ما كشفون. بلا كشفوك. ما كشفون والله. يقوم بي. كشفوني. كشفونك يا اسود. لك شو لك والله ناقم ما دار تمشي. كشفوني لي ما كشفوك، لا تطلع لهم. غير لا كل شيء ما دافته. صدق كذي بنزل ينزلون بنصهم. وين قتلوك؟ قتلون. انت غير تنزل بنصهم؟ هم دا ينزلون بنصهم. حبي ادز لك برنامج عودينا تقطع بيه الفيديوهات، okay؟ يعني بس تدز لنا الاشياء اللي نريد نرفعها، ماكو داعي تدز لنا الفيديو كله. This guy cannot get away. Use the goddamn grenade! اوه راح يموت على العلاء. فزنا اقتلهم. حلو. يعني سأستخدم القنابل. لك هاي شنو؟ اللي حب ال game كان يلعب hacker، okay؟ بس بمال الفيروس. عندي فكرة، عندي لعبة. بس ما اعتقد راح تعجبك، بس اقول لك اياها. اللي نلعب شو اسمه هاكر بيدن بيروس، اللي يخسر يشتري للمتابعين شو اسمه Garry's Mod، سعرها $3. okay. موافق؟ يلا. okay احول على ايدن بيروس. احول على ايدن بيروس يلا. فيت شي راح يصير. وقف تصوير ولا لا؟ وقف تصوير ولما نبدي شو اسمه انا احكي. okay؟ okay. دقيقة خل افكر شو اسمه.